زندگی دراز ہووے۔ جیڑھے ماتم کر کے روندے پئے ہو، کوئی قیدی نظر آوے تاں پاݨی ݙیویں، میں تیݙے حق دعا کریساں۔ میݙے سئیݨ دی آواز آندی، ام حبیبہ، جو کجھ آکھا ہئی سچ آکھا ہئی، پاݨی دی اجرت منگ۔ ام حبیبہ دی آواز آندی ہے، قیدݨ ٻچی، اللہ قیدیاں دی دعا قبول کریندا ہے۔ توں دعا منگ، میݙیاں ݙو دعائیں قبول ہو ونڄن۔ کیڑھیاں دعائیں؟ ام حبیبہ دی آواز آندی ہے، قیدݨ ٻچی، میݙی پہلی دعا ہے، میݙا گھر جنت اچ ہووے۔ جنت دا نام آئے، معصومہ دی آواز آندی ہے، کاغذ قلم دوات گھن آ، میں جنت دی رسید لکھ ݙیندی ہاں۔ واہ بھئی واہ، شرم نہ کر، سارے کرلا کے رو نا۔ جی نوکراں، کاغذ قلم دوات گھن آ، میں جنت دی رسید لکھ ݙینی ہاں۔ او ماتمی عزادار، ام حبیبہ دی آواز آندی ہے، جنت دی رسید جو لکھ ݙینی ہے، توں کوئی حسین دی دھی ہیں۔ ݙوجھی دعا منگ۔ ام حبیبہ دی آواز آندی ہے، قیدݨ ٻچی، میݙی پہلی دعا قبول ہووے یا نہ ہووے، میݙی نبھ ویسی۔ توں دعا منگیں آ، میݙی ݙوجھی دعا قبول ہو ونڄے۔ کیڑھی دعا؟ ام حبیبہ دی آواز آندی ہے، قیدݨ ٻچی، توں آ ݙو دعا منگ، میکوں مدینے آلی عالیہ دی زیارت تھیوے۔ معصومہ دی آواز آندی ہے، تیݙی ݙوجھی دعا قبول ہو ڳئی ہے۔ ماتم کرنے میݙے پاسے ݙیکھ۔ ام حبیبہ دی آواز آندی ہے، کݙݨ مدینے ویساں؟ معصومہ دی آواز آندی ہے، مدینے نہیں، سامݨے ݙیکھ، علی دی دھی بازار آ ڳئی وے۔ واہ بھائی، کرلا کے رو نا، شرم نہ کرو نا۔ سامݨے ݙیکھ، علی دی دھی کوفے دے بازار آ ڳئی وے۔ ام حبیبہ زمین تے ڄݨ پئی ہے، غش طاری ہوئے، ٻانہیاں تلیاں کملیاں، جیڑھے ویلے غش توں افاقہ ہوئے، ہک ٻانہی کوں آہدی ہے، جلدی کر، قرآن گھن آ۔ ایندی ٻانہی آہدی ہے، قرآن کوں کیا کرینی ہیں؟ آواز آندی ہے، قرآن کول پچھدی ہاں، کیڑھی عالیہ ہے جیڑھی بازار آ ڳئی ہے؟ ایندی ٻانہی دوڑی ہے، نوکراں، زندگی دراز ہووے۔ ایندی ٻانہی دوڑی ہے، ݙوجھی منزل تے ڳئی ہے، قرآن چا کے لاندی ودی ہے۔ ایندی ٻانہی دے ہتھاں توں قرآن نے پرواز شروع کیتا ہے۔ علی دی دھی دے سر دا طواف آ کیتا ہے۔ قرآن ݙیکھ کے کرب وچ آواز آئی ہے، ام حبیبہ بھل نہیں یا غازی دی بھیݨ؟ بھل نہیں؟ ماتم کر، تیرے مذہب وچ جائز ہے۔ ماتم کر، ماتمی عزادار، بھل نہیں یا علی دی دھی ہے؟ ام حبیبہ زمین تے ڄݨ پئی ہے، غش طاری ہوئے، ٻانہیاں تلیاں کملیاں، غش توں افاقہ ہوئے، علی دی دھی دے قدماں تے آ ڄݨی ہے۔ ہکل مار کے آہدے، علی دی دھی، نہ پچھدی تیݙا اکبر کن ڳیا ہے، نہ پچھدی تیݙا قاسم کن ڳیا ہے۔ اللہ دے ناں تے ݙسا، کڑیاں پایاں نہیں، بازار جو آ ڳئی، او کن ڳیا ہئی؟ جیندیاں انگلیاں نپ کے ہاوی ویڑھے چ ٹرݨ سکھایا، میں ݙیکھ رہی ہاں۔ جی جی نوکراں، کر ماتم، سر دا ماتم۔ جیڑھے ویلے آکھس، غازی بیگانی ماء دا پتر آ، تیݙے نال وفا نہیں کیتی آ، اوں ویلے میݙی سئیݨ دی آواز آندے، نہ رو آ، میݙے مک ڳئے ماݨ او بھراواں دے، جݙاں شام غریباں آ ڳئی، میݙی چادر لہہ ڳئی۔ اللہ امان، اللہ امان، زندگی دراز ہووے۔ جیڑھے ماتم کر سڳدے ہو، اتھاں آئیے جتھاں معصومہ کھڑی ہے۔ آواز آندے، ݙسا، تیݙے کن کیوں زخمی ہن؟ اوں ویلے میݙی سئیݨ دی آواز آندے، ہک میں نہ زخمی ہاں، میݙے قافلے وچ ہر زخمی پردہ دار، تیݙے شہر دیاں وسدیاں۔